سلام كما يتعلو كبرات تخطات فنوير تي في نلومي سولست شعات نحاسفركم على فرقان زترالو حفشاو زينو مستندونا حيزنا لكم قريبنا لنا نمكت سالكم بخبر زعدم إيرن قبر سلاسة فلما كاندر استزينا مبل 40 شمونتن عمتاو فستيفال إيرتراوان نبرت حبرات منقستات أمريكا بلعل حقراوني تقانعو أب نؤزوات سني أستاد 88 ميتاويت مريت تحاريسو أب زواجاش باركا مقطع عاسو تبتح زلو درجة وزيت نقح تساتفو حبرة سب مخانو تحبيرو بايتو تصدتا قجت إسرائيل فلسطين من المعرف بلزب كل تحقرات قدام من تكوبو تشاينا توعا سراويت روسيا أب يوكرين بزكايرو مدقعتي نيتو أبلع لزلاء أخو أطوار كبيد عنوت أوليدو لعلوي أزازي نايتي أب باكستان زنك أساس قجلت أليبان كن تقاتله يقلت عنه زرزرات زينا حبريتا كاب منيستر طعنا تمالي اب ممرمر ماكلات زوا ماكل بزتغبرنا لاباراتوري مرمراتات شدشته زيغاتات بكورونا فيروس ملكافهم ترغاغيصلو ادراشهم دما كلته كاب اخريا حاحد دما كاب ججرت اندا جرمن سنيتان مولقنيم إذا كم زيلون كله كورونا فيروس ترخيبهم اب هوسبيتال زوا ماكل تعاقبهم كنكن كجبر لهم تصنحوا 10 زيغاتات حاويهم تفانيم والو بز مسرد تقلال قطري بكورونا فيروس زتلخفو زيغاتات كسابلومي 10,124 بتصيح لهم 9,919 كابزيوم حاويوم زتفانو 103 بموت زتفليو 102 دما جنا اب هوسبيتال تعاقبهم كنكن زغبر لهم زلو يوم منستر تعنا شو مونتن حاسك لتشحن اسران كلتن مبل 40 شمونتن عمتاو فستيفال إيرتراوان نبرت حبرات منقستات أمريكا نياتنا ناس حريانا بزبل تيما كاب حموش تكساب لشوعة حاسة أب دالاس تكساس بلوع الحقراواني تقانعوم بزعبازي زي تدالو تبتابالو كرمسكال جرزجيهر كأربويو مبل 40 شمونتن عمتاو فستيفال إيرتراوان نبرت حبرات منقستات أمريكا نياتنا ناس أحريانا بزبل تيما كاب حموش تكساب شوعة نهاسة أب دالاس تكساس بلعل هقراون تقانعو أبزي بناي كبر عدومات أب منبر هزباو جنبار الديمقراطيين فتحين صبا معكل أتو يوسف سايقن قواميت أمباسادر إيرترا بودو بحبرات هقرات ويزورو صوفيا تصفى مريم تخفيتو بتصادف 10 زيغاتاتن أعرق إيرتران دميقون معرقون زغنية هقراو أو دعمت سمينار بزعبها اللو كنتات هقر مدبات أمر مختن زباو معولتاتن أمتاتون موياو أستمهرتات نستفال لي مدرخاتن أقات أمتاتن زغل سئلاو مرئيت قوشت محبركوماتن قدلن كومون سنة أبباون بهلاون مساندوتات قريبو فصام قدات امباسي إيرترا بحبرات منقستات أمريكا تو برهانة قبر هيوتا بزسمعو مخفت قال نخلهم فستيفال عود كخون زصعاتو زيغاتاتن ودابتاتن دحرم مسغان نترى فستيفال أم عقاب إيرتراوي هاقراو بهلن مننتن كمون متأسا زيغاتات مسهاقرمون تاريخمون بمقلاز مدرخاو تلوخو بزملكت حبراو مرداتا أم مفتارن تصادفو زيغاتات أب هاقراو قداتا معزازن لعل أستواصو كمزلو قليسو أبو منبر هزباو جنبار الديمقراطيين فتحين زبا مأكل أتو يوسف سايق أبس كبر سمينار دما تاريخ زبي إرترا تاريخ مختن عوتن كم زخنة كاب قدمة أوروبا ومجزاتك ساب ناس إن تستحلف قالسن مختن كم دحر بايتا بمتكاس دحر ناس إنتون إرترا أنصار عبللان سقطن قدرتاتن عوت مخته أبرس مكيادا أب علم بحافشة أب زباق أرنا أفريقيا دما بفلاي فتيراتو زلا وتوص الوا عبي عوت مخانو أبريهو إيرترا مس مشارختي حبراونا يقال سمعدي بمحيال سلام مرققا فتحن شركنا تاوم التحقاز أم مرققاز الجامات تبركت من اللواز حبر آتو يسوف
ፖለቲካዊ ቁጠባውን ዲፕሎማሲያውን ዓውድታትን ብምዕባል ማሕበራዊ ኣገልግሎታትን መዝግባቶ ዘላ ገስጋስ ዝምልከት ሰፊሕ መግለጺ ሂቡ አቶ ዮሱፍ አስዒቡ ኣብ ወጻኢ ዝነብሩ ዜጋታት ጥምረቶም አደልዲሎም ንዘካይድዎ ቃልስን አበርክቶን ብስም ህዝብን መንግስትን ኤርትራ ምስጋና ድሕሪ ምቅራብ ኣብዚ ኤርትራ ልኡላውነታ ክብረት ህዝባ ሰላማን ምርጋን ኣብ ምውሓስ ትግስግሰሉ ዘላ እዋን ተረኦም ክዕዝዙ ብምዝኻር ካብ ተሳተፍትን ዝቐረበሉ ሕቶታት መሊሱ ተሳተፍቲ ብወገኖም ንዝቀረበሎም ጻውዒት ንምትግባር ቁርባት ምዃኑ ብምርጋጽ ሎምውን ከም ትማሊ ረብሓታት ሃገሮምን ክብረት ህዝቦምን ንምሕላው ንዝለዓለ ምኽተ ቁርባት ምዃኖም ገሊጾም ኣብዚ ፌስቲቫል ኤርትራውያን መንእሰያትን ወጻተኛታት ኣዕሩኽ ኤርትራን ዘሳተፈ ሰሚናራት ህዝባዊ ዲፕሎማሲ ኣብ ርእሲ ምክያዱ ሸውዓተ ዝኣባላቱ ጉጅለ ኤርትራውያን ሓኻይም ዝመርሕዎ ኣብ ጉዳይ ምክልኻል ሕማማትን ክንክን ጥዕናን ብፍላይ ድማ ኣብ ሕማማት መንሽሮ ጸቕጢ ደም ሽኮር ከምኡውን ምክልኻልን ምፍዋስን ኮቪድ-19 ዘተኮረ ሰፊሕ መግለጽን ዘተን ተኻይዱ ብፍላይ ኣብ ምክልኻልን ምልላይን ሕማም መንሽሮ ኣብ ዝተኻየደ ዘተ ነቲ ሚኒስትሪ ጥዕና ዝገብሮ ዘሎ ጻዕሪ ምድጋፍ ብቐንዱ ሕጽረት መሳርሒታት ንምፍታሕ ኣብ ዘድሃበ ዘተ ተሳተፍቲ ብዝወሰድዎ ወለንታዊ ተበግሶ $401,000 ክዋጻእ እንከሎ እቲ ፕሮጀክት በብ ከተሙ ጎስጓስ ክግበረሉ ምሕጽንታ ቀሪቡ ኣብ መዛዘሚ ብመልክዕ ውድድር ኣብ ዝተኻየደ ስፖርታዊ ከምኡውን ባህላውን ዘመናውን ቁንጅናን ዝተዓወቱ ሽልማት ተዓዲሉ ኣብዚ ፌስቲቫል ወከልቶም ዝለኣኹ ከንቲባታት ከተማ ዳላስን ከተማ መስኬትን 5 ነሐሴ ዓመት መጸ መዓልቲ ኤርትራ ኮይና ክትዝከር ውሳነ ኣሕሊፎም ኣብ ንዑስ ዞባ ተሰነይ ኣስታት 88 ሚእታዊት ካብቲ ክሕረስ ዝነበሮ መሬት ተሓሪሱ ወኪል ኤሪና ሃብቶም ብርሃነ በመልክዕ ጸብጻብ ንዘዳለወ ትሕዝቶ ሊድያ ተክለማርያም ከተቕርበያ ኣብ 11 ምምሕዳራት ከባቢ ንዞባ ተሰነይ ካብ ዝርከብ ብክራማት ካብ ዝለምዕ ልዕሊ 16,000 ሄክታር እቲ ኣስታት 88 ሚእታዊት ኣብቲ ዝተመደበሉ ግዜ ከም እተሓርሰ ተገሊጹ ሓላፊ ቤት ጽሕፈት ሕርሻትን ዞባ ኣቶ ዮናስ ዮሴፍ ንኤሪና ዝሃቦ ሓበሬታ ዝናብ ደንጊ እኳ ተጀመረ ኣብዚ ግዜ እዚ ግን ብመጠንን ዝርግሐን ጽቡቕ ይቕጽል ከም ዘሎ ብምጥቃስ ብልዕሊ 50 ናይ መንግስትን ናይ ግልን ትራክተራትን ብያታዊ ኣገባብን ተሓሪሱ ከም ተዘርአ አብሪሆም እስካብና ሓሳብ ወዳእታ እዩ ኣብዚ ከባቢ ዝዝራዕ ከምኡ ስለ ዝኾነ ኣብ ዝቕጽሉ ሰሙን 100 ሚታዊት ክንሽፍኖ ኢና ዝብል ገምጋም ኣለኒ እዚ بياتاو محرس 166 هكتار كحرس كله بتراكترات كأ بناي قلنا ناي منقص نحويس كمالتيو 10,359 هكتار تزرع له نساعات 250 كفيل كا مس ناي زلون ناي ندادي واقع قالن ناي سبيرن قالن عبد المتأتيها بدرجة بنزاعيو زرح لهم زلوا زرع زلو زحرس زلو تبلكا مجنعنا يكونن زسفحة مشالة بمتأنو دما بلتوك تزاريو كم زلو سمسم جن بسانك مدنو غايزناب كم تزد لك كم زيكونه أفليتوم استفل على عين زرعتي يزرعيو بلتوك مشالة سمسم يزرعيو مزيق ناي كرامات كوناتات ناي سمسم ماي مزرع جي وقتو زحلفي مثل كم تقدم زبالكم ناي مدن كوي ناي زناب سلا زقاتمه ناي سمسم كوي زرع عمبر مشالة بقفحيو زرع قصيدو خا بلتو زرع زبيو حرصت ابغراوتم زغبرو كنكنن ناي مهبتام حمد نطفتاتن كحيلو كمون بحريوان تطابعتي اب مللاي كنطفو ززخاخره اتو يوناس حدثت بالعات مزرعيو بزقلطفن بيت صحفت حرشا كحبرو تلابيوم استات 3200 هكتار زخون ناي مجرف مدب سلازغبره كي جرفكا كم زي بلعون ابحا بقمت ياتيو سرح سلازغونه كل سب بمحرس زنابر تماريت كا اب مزرع زركب زله يحج مالتي اب كوربوريشن تريتن زرعتن حلاف حرشاو غديات تسني علي قدر اتو سمعون بينه بوغنو حرصوت كورح مغابيت جميروم اخول قدم مدلواتن نطفتات معق ابماين حمدن سلاز سلاسلو كرامات كم زلون تقطيلو ربح اتوت كحفسو زلو صنو امنت غليصوم ابزوبا كابو ورح سلسه حزنا جنبيرنا جريف قبو نقلي يلنا كورح سلسه قاع أول ثلاثة سقع هجي كابي زن شدشة شو عتس كعشو مونته لخونا تراكترات لا سرحات صنيع سقع هجي مالتيو هجي أب زر وانكا كابي هجي شدشة تراكترات يلنا جميرنا لنا هجي أب زحج ساعة زلوخا شو مونته تراكترات كالله مالتي
حرستوت أبا قداسنة مجراف أطريمو زلون نقحات أب توتاونت كي تحصره أمنكايت أهيين مكل خال بالعاتنون تراسل زلو لعل أتكرو هيبم كرفقلو بمزخخر بخلهم حرستوت كسعب مخيروم حرستوت بقريهم سالاتن برتع واغا زرخبون تراكترات قراوتهم بآغا كم تجرفن كم تحرسن تغيسهم أما تاي مصفحات تزحرس مريت زدارك قطر تراكترات كمدب تلابيهم كاب محرسن بسلت محرسن جميركا أولاد بين كله بتعم صبايو حجين تايو تي حرستاي أقدمو دهر متينو جريفو تداليو صنح صبايو نايمدون قاي قرب علوان نايمدون قاي دهر تعريمو وتصيتاو زخنه سرح يدلون صبو تعم أبغزيو تجربو أبغزيو ها حجي تزري إلا مالتي مزيناتات وشت هاجرهم زلهم كبرت تعذبتنا أبو زواجش باركا مقطار عصو تبصيح زلو درجة وتزيد نقح تساتفو حبرة السب مخانو تحبيرو وكيل إيرينا كراو تولد زدلو زينا وتصبالو ينس أبراهام أبو زواجش باركا حمام عصو أسقانتو تقنتيتو أب درجة مقطار مبصحو وتزيد نقح تساتفو حبرة السبن بزملكتهم أكلات استخايدو وهود سعرن كم زخونه أب جنفر منستر تعلنا حلافي أحدو مكل خال حمام عصو أتو إبراهيم يعقوب حبيرو زباقاش باركا بتقولوتات ملكفت عصو أب سلسته كم زخفل نص زباتات قوليج لعلايقاش شامبقون مولكن دما لعلمة أن ملكفت زرائي اللهم مخانهم استقسى أتو إبراهيم صارلاتهم كم مأكل زقبرو ناي مكل خال ميلاتات كمون بمنستر تعلنا زتاعتاتو ناي مكل خالن فوسان أقبابات تحمام أبتم عصوتي زبهالو كبابيتات كي ترفه نابز تحت درجة كم زورده أرديو درجة سدرابيت زكايد موجاد مرابحي تانتو لعول أتوكرو كوهبون أبستسأنعو كبابيتات زقبر من ساق سرط أنتو مدحاني تكدف علون كم زقبا بمقلاس دما قون كالسالنت ميلاتات مكل خال عصون مرقاق زقبر سعري أبرحو كبابيتات زوبا زنتفو 514 وكالتي تعنا عدي كم زلون أب مللاي حمام عصون هسوس رديتن لعول أستواصو يقبرو مهلاو من أبريهم أتو إبراهيم أسعبو حالفو زرية شلالتنا تقبار ميلاتات مكل خال حمام عصو نت حمام نمتفا أب زقبر سعري ألوتاوي سلواسلة فتر حبرة سب بزعبا حمام عصو زخعبتو فلتة تمكرون أب قبري كوعلو أتحساسيبو أب موداتا دما مس مبرتع كرامات زفتر مرابحي تانتو كوقاد نامسيا بقبو أب أقل قلوت كوعل بسب مويات عنا زوهاب موياوي مخردما كتقبر بمزخار تريو حمام عصو مليو كساب زغنتات كلهم ناي مكل خال ميلاتات بعتب كقدسلو تمحسينهم ماكل مرمر سنة حساقو تسني حمام عصو مكل خال زحقزو مرمراوي سرحات اب مكيات بقعات ناب تتكمتي زرقاح نامسيا اب مرقاقاز كمون عينتن بهرياتن عصون تمساسل تحماماتن زي محل الفوتانتو اب مللاي لعول استواصو يقبر كمزلو كاب جنفر منستر تعنا زوباقاش باركاس ترخب حبريتا يرد عبدو باوكح بحري كاب عسر سلسة سنة أبن أزواتات عاسبن مأكل دنكلن كايد زغني وفرت مهارون المعات تزازيمهم أبزين حدا ورحي زغت سلا وفريز تساتفو 94 دق أنستيو زركبهم كل 250 تمهارو أب معك أب ماين حمدن متكال أقرب شورا أب دسيتاتن أدمع السراحة كم زعممو تحبيروم بزوافري عبد السيد عروقيان جماجم بحر سالينان عب 250 هكتار أقرب شورا مالت مانغروف كم تتغلى تصاب جنفر منستر تمرتي ينتصر عبد وافري زترايه وحدة هاماته منستر هابت بحرن منستر تمرتن طبق وصيد كم ترخبو كفلت تخيلوا الله كبرات عزبتنا دحر زحات صار مسغاغريت اغراو زيناتات كسعبيو مسانا صنحو اب زيناتات وصاي بايتو ጸጥታ ውድብ ሕብራት ሃገራት ኣብ መንጎ እስራኤልን ፍልስጤምን ተፈጢሩ ንዘሎ ወተሃደራዊ ወጥሪ ንምዕራፍ
ንልዝብ ክልተ ሃገራት ቀዳምነት ክህብ ቻይና ፀዊዓ ቻይና ንፃዊዒት ዘቕረበት ባይቶ ፀጥታ ብዛዕባ እስራኤል ኣብ ወሽመጥ ጋዛ ከተካይዶ ዝቐነየ ደብዳብን ሳዕቤናቱን ንምዝታይ ትማሊ 8 ነሓሰ ኣብ ዘካይዶ ህፁፅ ኣኼባ እዩ ቻይና ኣብ መግለፂኣ ነቲ ቅልውላው ንምዕራፍ ብካልኦት ሃገራትን ውድባትን ዝግበር ፃዕሪ እወታዊ ተራ እኳ እንተለዎ እቲ ቀንድን ዘላቕን ፍታሕ ግን መትከሊ ክልተ ሃገራት ጥራይ ምዃኑ ከም እተኣመና ነፂራ ባይቶ ፀጥታ ንፃዊዒትን ምሕፅንታን ህዝቢ ፍልስጤም ብዕቱብ ሰሚዑ ቁልጡፍ ፍታሕ እንተ ዘየምፅኡ ዝወርድ ሰብኣዊ ክሳራን ዘባዊ ቅልውላውን መሊሱ ክዓርግ ከም ዝኽእል ቻይና ኣጠንቂቓላ እስራኤል ካብ 5 ክሳብ 7 ነሓሰ ኣብ ወሽመጥ ጋዛ ኣብ ልዕሊ ዝርከብ ዕላማታት ምንቅስቓስ ጅሃድ ብዘካየደቶ ጽዑቕ ደብዳብ ዝበዝሑ ሰላማውያን ዝኾኑ 46 ፍልስጤማውያን ከም ተቐትሉን ልዕሊ 400 ከም ዝቆሰሉን ጸብጸባት የረድኡ ምንቅስቓስ ጅሃድ ኣብ ልዕሊ ሰፈራታት ኣይሁድን ብዘካየዱ ናይ ሮኬት መጥቃዕትታት ብውሕዱ 70 እስራኤላውያን ከም ዝቆሰሉን ይግለጽ ኣሎ ኣብ መንጎ ክልቲኦም ወገናት ተኽሲ ናይ ምቁራጽ ስምምዕ ተበፂሑ እኳ እንተሎ ቅልውላው እስራኤልን ፍልስጤምን ንምዕራፍ ዘላቕ ፍታሕ ከምፅእ ከም ዘይክእል ግና ናይ ቀረባ ተዓዘብቲ ይጠቕሱ ሰራዊት ሩስያ ትማሊ 8 ነሓሰ ኣብ ደቡባዊ ሸነኽ ዩክሬን ብዘካየዶ መጥቃዕቲ ሚሳይል ኪዳን ሰሜን ኣትላንቲክ ኔቶ ኣብ ልዕሊ ዝረኣኹ ኣጽዋር ከቢድ ዕንወት ከም ዝወረደ ኣፍሊጡ በቲ መጥቃዕቲ ልዕሊ 45,000 ቶን ዓበይትን ንኣሽቱን ተተኮስቲ ካብ ስራሕ ወፃኢ ከም ዝኾነ ሚኒስትር ምክልኻል ሩስያ ሓቢሩሎም ሩስያ ናብ ዩክሬን ዝተላእከ ኣጽዋር ኔቶ ከተዕኑ ዝናይ ፈለማ ከም ዘይኮነ ጸብጻባት ይጠቕሱ ሰራዊት ሩስያ ኣብ ልዕሊ ዩክሬን ፍሉይ ወተሃደራዊ ስርሒት ካብ ዝጅምር ንድሓር ልዕሊ 260 ነፈርቲ ኩናት ልዕሊ 4200 ታንክታትን ድሩዓት መካይንን ከምኡውን ካልእ ዝተራቐቐ ኣጽዋር ከም ዝደምሰሰዩ ዝሕብር ኣብ ምብራቃዊ ሸነኽ ኣፍጋኒስታን ብዝተኻየደ መጥቃዕቲ ቦምብ ላዕለዋይ ኣዛዚ ናይቲ ኣብ ፓኪስታን ዝንቀሳቐስ ጉጅለ ጣሊባን ከም ተቐትለ ማዕከናት ዜና ኣቃሊሐን በቲ ትማሊ 8 ነሓሰ ምስ ፓኪስታን ኣብ ዘዳውብ መሬት ኣፍጋኒስታን ዝተፈጸመ መጥቃዕቲ ካልኦት 3 ኣባላት ናይቲ ሽበራዊ ጉጅለ ከም ተቐትሉውን ተገሊጹሎም ናይቲ መጥቃዕቲ ሓላፍነት ዝወሰደ ኣካል እኳ እንተዘየለ ጣሊባን ግና ንመንግስቲ ፓኪስታን ወቒሱሎም እዚ ሓድሽ ምዕባለታት እዚ ንተግባራውነት ናይቲ ኣብ መንጎ መንግስቲ ፓኪስታንን እቲ ሽበራዊ ጉጅለን ኣቐዲሙ ዝተበጽሐ ተኽሲ ናይ ምቁራጽ ስምምዕ ኣብ ሓደጋ ከእትዎ ከም ዝኽእል ይእመት እዚ ተቐቲሉ ዝበሃል ዘሎ ላዕለዋይ ኣዛዝ ጣሊባን ቀንዲ ሃንዳስ ናይቲ ኣብ ፓኪስታን ክካየድ ዝጸንሐን ህይወት ኣሽሓት ሰባት ዝቐዘፈን መጥቃዕትታት ከም ዝነበረ ዝውቀስ በዚ ድማ ቀትለት ናይዚ መስረቲ ኣልቃዒዳ ጥቡቕ ዝምድና ከም ዝነበሮ ዝግለጽ ዘሎ ኣዛዚ ንምንቅስቓሳት ጣሊባን በኣሉታ ክጸልዎ ከም ዝኽእል ይሕበር ኣሜሪካ ንመራሒ ሽበራዊ ጉጅለ ኣልቃዒዳ ኣይመን ኣልዘዋሪ ብ31 ሓምለ ኣብ ኣፍጋኒስታን ብዘካየደቶ መጥቃዕቲ ሚሳይል ከም እተቐትለ ምሕባራ ይዝከር ሎሚ 9 ነሓሰ ኣብ ደቡብ ኮርያ ዝተኸስተ ብርቱዕ ዝናብ ዘስዓቡ ሓደጋታት ዕልቕልቕን ምህማም መሬትን ሰብኣውን ንዋታውን ክሳራታት ኣውሪዱ በቲ ተፈጥራዊ ሓደጋ ዛጊት 7 ሰባት ከም ዝሞቱ ዝሓበሩ ሰመዝቲ ሃገር ሓያሎ ካልኦት ዳሃዮም ጠፊኡ ብምህላው ቁጥሪ ሙታት ክዛይድ ከም ዝኽእል ኣሚቶም በቲ ሓደጋ ኣብ ትሕቲ ቅርፂ ብሓፈሻ መንበረ ኣባይቲ መስመራት መጓዓዝያን ኤሌክትሪሲቲን ድማ ብፍላይ ከቢድ ዕንወት ከም ዝወረደ ዝጠቐሱ ጸብጻባት ርእሰ ከተማ ሶል ሕልፊ ካልእ ከባቢታት ከም እተሃስየት ኣረዲኦም እቲ ክሳራታት ኣብ ደቡብ ኮርያ ኣብ ውሽጢ ዝሓለፈ 80 ዓመታት ብተመሳሳሊ ሓደጋ ካብ ዝወረደ ክሳራታት ዝዓበየ ምዃኖም እቶም ጸብጻባት ብተወሳኺ ዝሕብሩ ኣብቲ ከባቢ ዝወቅዕ ዘሎ ዝናብ ንሳልስቲ ክቕጽል ከም ዝኽእል ይእመት ብምህላው ኩሉ መዳያዊ ክሳራታት ከይውስኽ ስጋት ኣሎ ቻይና ትማሊ 8 ነሓሰ ኣብ ከባቢ ደሴት ታይዋን ሓድሽ ወተሃደራዊ ልምምድ ከም ዘበገሰት ኣፍሊጣ እዚ ክሳብ መዓስ ከም ዝቕጽል ዘይተሓበረ ልምምድ ኣካልቲ ልዕላውነታን ግዝኣታዊ ሓድነታን ንምውሓስ ክተካይዶ ዝጸንሐት ወተሃደራዊ ንጥፈታት ምዃኑ ሚኒስትሪ ምክልኻል ቻይና ሓቢሩሎም እዚ ናይ ኣየርን ባሕርን ልምምድ ኣብ ልዕሊታ ምስ ኣሜሪካ ጥቡቕ ዝምድናታት ትምስርት ዘላ ኣካል ቻይና ዝኾነ ደሴት ታይዋን ተወሳኺ ጸቕጢ ዝፈጥር ምዃኑ ወተሃደራውያን ተንተንቲ ይገልጹ ኣፈኛ ባይቶ ወከልቲ ህዝቢ ኣሜሪካ ናንሲ ፖሎሲ ዝሓለፈ ሰሙን ኣብ ደሴት ታይዋን ምብጻሕ ድሕሪ ምፍጻማ ቻይና ን4 መዓልታት ዝቐጸለ ብተኽሲ ዝተሰነየ ገዚፍ ልምምድ ከም ዘካየደት
يذكر ቻይና ከም ኣካል ልምምድ ሓፂር ርሕቀት ክውንጨፍ ዝኽእል 11 ባሊስቲክ ሚሳይላት ከም ዝፈተነትውን ክቃላሕ ቀኒዩ ዘይካዚ ቻይና ምስ ኣሜሪካ ንዝጸንሓ ኣብ ዝርርብ ላዕለዎት ወተሃደራውን ሰመዚ ምግታእ ክሊማው ነውፅን ገበናት ዕጸፋርስን ካልእን ዘተኮረ ውዕላት ከም ዘቋረጸቶ ይፍለጥ ኣሜሪካ ናይቲ ዝተወስደ ስጉምቲ ሓላፍነት ክትስከሞ ከም ዝግባያ ቻይና ነቲ ውዕል ድሕሪ ምቁራጻ ሓቢራ ምትእትሳው ኣሜሪካ ኣብ ውሽጣዊ ጉዳይ ቻይና ኣብ መንጎ ክልቲአን ሃገራት ንዝጸንሐ ምትፍናን ናብ ዝኸፍአ ደረጃኡ ኣዕሪግዎሎ መሰጋገር መንግስቲ ጫድን ተቋምቲ ጉጅለታትን ሃገራዊ ዕርቅን ምግባር ዘኽእል ውዕል ሰላም ከም ዝኸተሙ ተገሊጹ እዚ ብሸውዓተን ሓሰ ኣብ መንጎ መንግስታትን 4 ተቋምቲ ጉጅለታትን ኣብ ቀጠር ዝተኸተመ ስምምዕ ተጻብኦታት ንምቁራጽ ዘኽእል ብምዃኑ ኣብቲ ሃገር ተኸሲቱ ንዝጸንሐ ጸጥታውን ወተሃደራውን ቅልውላው ከም ዘህድዩ ዝእመት ዘሎ ይኹን እምበር ሓደ ካብ ቀንዲ ተቋምቲ ጉጅለታት ኣብቲ ውዕል ብዘይ ምኽታሙ እቲ ቅልውላው ኣብ ሓፂር እዋን ከይጥንቀቕ ዕንቅፋት ክፈጥር ከም ዝኽእል ይሕበር ብመንጎኘት ቀጠር ዝካየድ ዘሎ ዝርርብ ሰላም ጫድ ኣብ ርእሰ ከተማ ኢንጀማና ክቐጽል ምዃኑ ተገሊጹሎ ፕሬዝደንት ጫድ ነበር እድሪስ ደቢ ኣብ ዝሓለፈ ዓመት አንጻር ዕጡቃት ሓይልታት ኣብ ዝካየድ ዝነበረ ኩናት ድሕሪ ምቕታሉ እቲ ሃገር ወዱ ጀነራል መሐመድ እድሪስ ደቢ ብዝመርሖ ወተሃደራዊ ቤት ምኽሪ ትመሓደር ከም ዘላ ይፍለጥ መንግስቲ ብሪጣንያ ኣብ እዋን መግዛእቲ ካብ ናይጄሪያ ተዘሚቱ ኣብ ኣብያተ መዘክር ለንደን ካብ ዝጸንሐ ጥንታዊ ቅርስታት ናብ ናይጄሪያ ክመልሶ ምዃኑ ኣፍሊጡ بمسرت حبريتا منغستي بريطانيا سراويتو اب 1897 كاب كتما بنين ززمتو 72 ጥንታዊ ቅርስታት ናብ መበቆል ዓዱ ክምለስዮም ይኹን እምበር እቲ ናይ መምላስ ግዜ ብልክዕ ኣይተሓብረን ዘሎም ሃገራት ኤውሮጳ ኣብ ኣብያተ መዘክረን ዝርከብ ዝተዘምተ ቅርስታት ኣፍሪቃ ናብ መበቆል ዓድታቱ ክመልሳ ዝግበር ጻውዒት እናሓየለ ይመጽእ ከም ዘሎ ይግለጽ መንግስቲ ፈረንሳ ሒደት ካብቲ ኣብ 1890ታት ሰራዊቱ ካብ ሪፓብሊክ በኒን ዝዘመቶ ቅርስታት ኣብ መወዳእታ 2021 ናብ መበቆል ዓዱ ከም ዝመለሰ ኣይርስዕን ልዕሊ 9 ዓመታዊት ጥንታዊ ቅርስታት ኣህጉር ኣፍሪቃ ኣብ ዋን መግዛእቲ ተዘሚቱ ኣብ ኣብያተ መዘክር ገዛእቲ ዝነበረ ሃገራት ከም ዘሎ ጸብጸባት ይረድኡ ብመሰረቶም ጸብጸባት ኣብ ቤልጅየም 180,000 ኣብ ጀርመን 75,000 ኣብ ብሪጣንያ 73,000 ኣብ ፈረንሳ 70,000 ኣብ ሆላንድ 66,000 ኣብ ኣሜሪካ ድማ ልዕሊ 50,000 ካብ ኣፍሪቃ ዝተዘምተ ጥንታዊ ቅርስታት ከም ዘሎ ተፈሊጡ حافشاو ناي ساعة زينة ومستندونا نمززام كان رأس زينة هندقم مبل 48 عامتاو فستيفال إيرتراوان نبرت حبورات منقسات أمريكا بالعول هاقراواني تقانعون أب نؤز زبات سنة أستاد 88 ميتاوي تمريت استحاريسو ኣብ ዞባ ጋሽ ባርካ ኣብ መቆጣጠር ዓሰው ተበፂሑ ዘሎ ደረጃ ውጽኢት ንቑሕ ተሳትፎ ሕብረተሰብ ምዃኑ ተሓቢሩ ባይቶ ጸጥታ ግጭት እስራኤልን ፍልስጤምን ንምዕራፍ ንልዝብ ክልተ ሃገራት ቀዳምነት ክህቦ ቻይና ጸዊዓ سراويت روسيا بيكرين بزكايدو متقعتي نيتو ኣብ ልዕሊ ዝለኣኹ ኣጽዋር ከቢድ ዕንወት ኣውሪዱ ላዕለዋይ ኣዛዚ ናይቲ ኣብ ፓኪስታን ዝንቀሳቐስ ጉጅለ ጣሊባን ከም ተቐትለ ይግለጽ ኣሎ ናይ ሰዓት ዜናው መሰናዶና ኣብ ዝተዛዚሙሎን ስለምክታልኩም ነመስግን ፍሩኽ መዓልቲ